እስከሁሉና መንፈስ ጸሎት ኮይና ሐሳብ እግዚአብሔር በመንፈሱ አብ ጸሎት መዝሙር بعبيد ما حبرت من الله ناك زابير تزاري بالنالو حجة زابير زبلنا بقالو سلزلوا زابير زارب سلزخونه زابير كم جنا يوت كم توقع دما كن عاد يلعل يقدر مو يزمر قبل الصلاة خا يبرتلو ترف كابير سالم تم دحنات كاب كرنسيون كوزيون مو تكبيت يراز دحنة ترف كم بحدش نتحت السوق سدد أبلع الدماء فرح فريق نعت إجزابير قويتا سراوت زي كجبري إتآن توليدنا ورديتو هايبنا يموت إجزاء كامون كوي سمون قروم مكان برتو عملا خبوز العالم مسفن سلام كسمي بفردن بتصدقن كاب حجك سعزل العالم من انتخذنا عن كومانسي أبزفان داويتن أمم بستن عبيت قزعتون سلام مودات هيبلون قناعت እግዚአብሔር ጎይታ ሰራዊት እዝኽ ገብሪ ሃሌሉያ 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 እግዚአብሔር አብይ ሕዋቴ ሃሌሉያ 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 እግዚአብሔር ነዝቃሉ ስለዘላኸልና بنبياتون بزح تتزارب كبة وناس كل زخون ودي يسوع كريستوس كن أبز حديث زمن زي أبز نايم ودعت زمن زي تزارب النار هاللويا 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 كما خازبلي أملاك يلي كما خازبلي كوحي يلي كما خازبلي أملاك يلين كما خازبلي كوحي يلين كما خازبلي أملاك كنجح أملاك خازبلي يلين باتي كما خازبلي كوحي يلين كما خازبلي نقستات كحلفو نقستات كتكو عمتات كحلي عمتات كتكا نسيقا قنا اللغة شفاكا زمنا زيلو وتكا نسيقا قنا اللغة شفاكا زمنا يسوع كويساي من زاوية زبالة حبي الله دونا الناس كحسنا الله الله مسكين ناتك زاوية الله ناس جبره زاوية بعبيته بقرمه زورا دورين لنا سلطان زورا دورين لنا يقدر يزمر على العلتات لما يبرتح زاوية كان عاد يلا على زاوية لما كان دوني لما كان يسطر زمن عاد زين
سبتوني كازم أسلك كما خاز بلك كما لفتم بني مسلك كوشتنا يزمر حواتي أبونا مسكنا كان بركاتنا أبن سبتونا نكا بأخذ السيبلن أكزابير بأخذ يبلن أكزابير بمن حمكات حق إسرائيل أبناء صلاتنا يلون لمزابير نمسكنا كان أبونا هم كابويتا عدلن ياتاتنا أكزابير ناتكاب مهنا دسيبلن أبويتا سنكاي بارخ سنكاي بارخ سنكا بروغي سنكا بروغي نزبا اختزار إعزانو ختنكح زابير الله نعيد ما كان فريق تحلو زابير بيسوس نتسأل لنا بزي باخا حتى نقر كنقبر كان زي نخل فليتنا نعها أميننا دويلنا لنا نمن فسك أميننا قفلنا لنا زابير كابا باخا نعها زخونك علي فنو بيسوس كل خبنا أخايكم آمين كبرنا عملاقكم آمين لما عرفت أرسنا المهارو قناعات زللم جابر مسكن مسجيزان صار جيزة كلنا جيزة أور مزمران هبا بينهم قلت عليكم شيء سلازي قناعات زبل حسابي قناعات ببزح نجار كنقل صوانة قلنا خوانينا قناعات قبل كله حساب انتاي عملوا بهم يمتس بزح تحسنوا تقولهم قناعات فرا منفس قدس إلو أيتتصحفن ويدما هيا منفس قدس إلون أما تصحف قدس أيتتصحفن قناعات جن نخلو هيابات يكون نخلو فرا منفس قدس يكون تايز قبري دراخي حيلي كلنتنا نايسل
ስለዚህ እቲ አውሽጥና ዘሎ ፍረ መንፈስ ቅዱስ ንብሎ ወይ ድማ ህያው መንፈስ ቅዱስ ንብሎ ቅንዓት ተዘይብሉ ወልሓንተ አፕላይ ወይ ድማ ክሰርሕ አይክል ስለዚህ ቅንዓት ከም ሓደ ፍረ መንፈስ ቅዱስ ወይ ህያው መንፈስ ቅዱስ ኢልና ተዘይገለጽና ግን አምላኽ ቅንዓት የላዕል ስለዚህ ብል አምላኽ መስገን ከውሽጥና ዝላዓል ነገር አሎ ነቲ አምላኽ ዝሃበና ሰናይ ነገር እንታይ ዝገብር ዝገልጽ ማለት ነው ስለዚህ ቅንዓት ንኩሉ መንፈሳዊ ህይወትና እንታይ ዝገብር ዝጸሉ ኃይል ስለዚህ አገዳስነቱ አብይ ማለት ነው ንቅንዓት ክንገልጾ ከለና አይናይ ቅንኢልኩም ቅንዓት ኢልኩም እንትስተኻይ ትገብሩ ኣብ ሰለስተ ነገር ክፍል ከነብለና ሕጽር ከነብለና ትክልተ ሓደ ስጋው ቅንዓት እዩ ሓደ ሃይማኖታዊ ቅንዓት እዩ ሓደ አምላኻዊ ቅንዓት እዩ ስለዚህ ስጋውን ሃይማኖታዊ ቅንዓት ድሕርትን ክፍትን አቢለልኩም ፍሊ ይብለልኩም ማለት ስለዚህ አተኩረና ፍቲ አምላኻዊ ቅንዓት እዩ ማለት ስለዚህ ስጋው ቅንዓት ክሉ ዘይብሉ ነገር ግን በብዙሕ ነገር ኣብ ህይወት ሰባት ዝጸሉ ወይ ድማ ዘሎ ወይ ዝቅልቀል ነገር ስለዝኾነ ክንትንክፎ ግድን እዩ መጽሓፍ ቅዱስ ከዓ ደጋጊሙ ነቲ ስጋው ቅንዓት ዝብል ወይ ድማ ቅንኢ ድሕሪ ኢላ ትርዳእ ትመስለኒ ተወስሓታ ብዙሕ ቅኒ እንተይላ ግን ናብ ትኽፉያ ተምርሕ ማለት ስለዚህ እቲ ስጋው ቅንዓት ዝብል ኣብ ሰለስተ መቐለልኩም ዘለኹ ትርጉም እንተሪእና ኣብ ካልኦት ሰባት ወይ የሕዋት ዝረኣኻዮ ጽቡቕ ነገር ንዓኻ ብዘይ ምዃኑ ዝስማዓካ ውሽጣዊ ሓይሊ እዚ ነገር ካብ ህይወትና ብቁልጡፍ እንተዘይኣርሕናዮ ቁልጡፍ ኣለታዊ ሰዓብን ከምፅእ ዝኽእል ሕማም ስለዚህ እንታይ ኢለ ኣለኹ ሕማም ኢለ ኣለኹ ማለት እዩ ማለት እዚ ሕማም ኢለ ኣለኹ ምክንያቱ ሰብ ከዓዩ ከሎ ኣብ ዝኾነ ምንቅስቃሳቱ ኣብ መክብብ ክገልጾ ከሎ ምዕራፍ 4 ጥቕሲ 4 እንታይ ኢልዎ ኣሎ ኩሉ ፃዕርን ኩሉ ምስላጥን እዮምካ ንሰብ ኣዝዩ ንሰብ ኣብ ብፃይ ቅንኢ ካብ ዘተንስእ ርኢኹን ስለዚ ኣብ ኩሉ ምንቅስቃሳትና ኣብቲ ሰኪላር ይኹን ኣብ መንፈሳዊ ነገራትና ኩሉ ዝዕየ ዘበለ ኣብ ሰብ ቅንኢ የብፅእ መጽሓፍ ቅዱስ ከምኡ ኣሎ ኩሎም ናይ ኣምላኽ ሰባት ክጓዓዙ ከለዉ ገለ መንፈሳዊ ነገር ክገብሩ ከሎ ብድሕሪትካ ቀናዕ ኣሎ ስለዚ ቅንኢ የላዓል ኢሉ ጽቡቕ ነገር ክትገብር ከለኻ ሳምዌር ሓደ ሰብ ብገለ ቀኒኡ ከም ዘሎ ፍለጥ ኣሎ በቃ ዝቕልቀል ባህርያዊ ኢሉ ኣሎ ኢሉ ኣሎ ሰሎሞን ብዙሕ ስለ ዝረኣየ በቃ ኢሉ ግን ከንቱነት ኢሉ ቅንዓት ሓያል ካብቲ ሓደ ሓይሉ ምሳሌታት መጽሓፍ ቅዱስ ብዙሕ እንጠቅስ ንኽእል ኢና ግን ኣብ ምሳሌ ምዕራፍ 27 ጥቕሲ 4 እንታይ ይብል ቁጣዓ ጨካኒ ኢሉ ቁጣዓ እንታይ ጨካኒ ሓቀ ቁጣ ክብለካ ከሎ ጭካነ እዩ ዘርእየካ ኢሉ ኩራ እውን ውሒዝ ኢልዎ ኮራይኻ ትሕሰስ ኣቢልካ ምሻሎ ኣባላሽ ዝኸይድ እዩ ኣብ ቅድሚ ቅንዕ ግና መን ደው ይብል ቁጣዓ ሓደ ኩራ ኢሉስ ቅንዕ ግን ደው ክብል ዝኽእል ነገር የለን ቅንዕ ግን ሓደገኛ ነገር ቅንዕ ግን ኣብ ሰብ ስጋዊ ቅንዕ እንተተስዩ ኣዝዩ ድሓር ሓደ ኤግዛምፕላት ክንሪኦም ፍትንና ክልጠፍ ክብል እየ ሓደገኛ ኢሉ መን ደው ክብል ይኽእል ኢሉ በቃ ስለዚ የለን ኣሎ ትብሉ እንተኾንኩም መጽሓፍ ቅዱስ ስለ ዝበለ ሓሲቡ ስለዚ ደው ክብል ዝኽእል የለን በቃ ኢልና ኣሎ ደው ክብል ዝኽእል የለን ቅንኢ ተተስዩ ዳንጀር ስጋው ቅንዕ ማለት እዩ ምክንያቱ ያዕቆብ ምዕራፍ 3 ጥቕሲ 16 እንታይ ኢልዎ ኣብቲ ቅንዕን ሻራን ዘለዎ ኣብኡ ምፍራስ ስርዓት ኩሉ ስከበሉ ኩሉ እኩይ ግብሪ ኣሎ ኢሉ ኣብቲ ቅንዕን ሻራን ዘለዎ ኣብኡ ምፍራስ ሕጊ ኩሉ ስከበሉ ኩሉ ክፍኣት ኣሎ ስለዚ ኣብ ሓድሽ ኪዳን ፅቡቅ ጌር ገሊፅልና ኣሎ ማለት ስለዚ እዛ ጥበብ እዚኣ ከዓ ምድራዊትን ስጋዊትን ሰይጣናዊትን እምበር ካብ ላዕሊ ትወርድ ኣይኮነትን ኢልዋ ስለዚ ምድራዊታ ሰይጣናዊታ ኢልዋ ናይ ላዕሊ ኮነት በፍፅ ስለዚ ኣብ እኩይ ግብሪ ኣሎ ኩሉ ኸ እኩይ ግብሪ ገለ ክፋልኳቶ ዝኾንሲ ገለ ትድሕር ኩሉ በዚ ተኸትካ በዚ ብኹናት ተደለኻ ብኹናት ብኣፍ ተደለ ብኩሉ እኩይ ግብሪ ኣለዎ ኢሉ ቅንኢ
ስለዚህ ሰብ ቆሮንቶስ እንታይ ተቀይስሎም ሰለስተ ምዕራፍ ሰለስተ ክልተ ስጋ ሰለስተ እንታይ ለው ገና ስጋን ስለዝኾንኩም ጸባ መገብኩም ዕጽም ብላ አይኮነን ገና አይካልኩም ሕጂ እኳ ይትብልዎን ይሁን ቅንዓትን በአስን ካብ ዝህልወኩም ስጋን ምዃንኩም ዳ አይኮነን ከም ባህል ሰብደ ትኾዳ ያለኹም ቅንዓት ካብ ሓደ ቅንዓት ሰብ ቆሮንቶስ ዘሸግሮም ዝነበረ ቅንዓት እዩ ማለት ኣነ ናይ ኩስተ ሳባና ብዝርሓ ሓደገኛ እዩ ስለዚህ ስጋዋይ ነው ቆልዑድ ማለት በቃ ቆልዓት راح ይሃበን ይሉ በኺ ዝቀን እንበር አእምሮ ዘሎ ምስተዋል ዘሎ ቀነ ተጀሚሩ ሓደገኛ ናይ ምቅታል ሓይሉን ኣሎ ተሐቁሉ ስለዚህ ነገርና ኣሎ ነው ያለ ኣሎ ተወሰነ ምክንያቱ ካብታ ሓደ ቅኒ ዝገረመን መጽሐፍ ቅዱስ ከጽንዖ ከለሁ ዝገረመን ቅንሲ ካብ ታሕት ንላዕሊ ክንዲ ዝኸይስ ካብ ላዕሊ ንታሕቲ ጉሙሉ ቅኒ ካብ ንእሽተይ ንዓቢ ክንዲ ዝኸውስ ካብ ዓቢ ንመን ንእሽተይ ወይ ሃብታም ንመን ንድኻ ንሓደ ገለ ዝገበረ ንምሳሌ ቃየል ንመን ዓቢ ሓው ንመን ንኣቤል ኤሳው ዓቢ ሓው ንመን ንያዕቆብ ደቂ ያዕቆብ ሕዋቱ ኩሎም ቢንያም ጥራሕ መንኣሱ ደይቀናዓሉ ሓቀ ቢንያም መንኣሱ ይቀናዓሉ እቶም ካልኦት ብሙሎም ዕባይ ግን ተገይሮሞ ቀንዮም ሳኦል ንጉስ ንመን ንዳዊት ፈሪሳውያን ብሙሎም ንመን ንኢየሱስ ዝገርም ድሕሪ ቅን እንታይ ኣላ ቅትለት ካዕታ ዝኸፍአት ማለት ደይት ምለስ ነገር ያ ከተዓቃይ ትኽእል ተኾይና ፊኒሽ ብሏ ስለዚህ ካብ ላዕሊ ምዃኑስ ገሪምን ስለዚህ እቲ ዓብ ዝኾነውን ቅን ከሸግሮ ከም ዝኽእል እዚ ርዲ ማለት ንእሽተይ ጥራሕ ኣይኮነን ቅን ደሸግሮ ዝበሰለ ዝበሃል ዝሃብተመ ዝበሃል ኩልለን ዝብል ቅን ከም ዘሸግሮ ፍሉጥ መጽሓፍ ቅዱስ ደጋጊሙ ይርአና ኣሎ ካብ ላዕሊ ንታሕቲ ብብዝሒ ምክንያቱ ብዙሕ ግዜ ተታሕተዋይ ደሎ ነቲ ላዕሊ ጽቡቕ ትምኒት እዩ ዝምነዮ ከምኡ ክኸውን እዩ ዝምነዮ ሓቀይ ትላዕለዋይ ደሎ ግን ኣብቲ ታሕተዋይ ጽቡቕ ነገር ተርእዩ ንዓይኒ ምንታይ ዘይኮነት እዚኣ ጽቡቕት ነዮ ናይ ምንታይ ባህል ኣሎ ማለት ናይ ምግባት እዚኣ መጽሓፍ ቅዱስ ኣላ ግን ኣይፈትዋን ግን ክፍት እያ ናይ ምግባት ባህል ኣሎ ሓደ ዓርክና ነይሩ ከምዚ ይበልዕ ኩሉ ዝኾነ ኤክሰርሳይዝ እንታይ ናንጽሮ ገበተ በቃ ናይ ምግባት ባህል ዘለዎ ሰብ ማለት እሱ እኮ ብኽባት ኣይኮነን ግን ክትፃወት ትብሎ ከምኡ ከይትበሃል ከይትብሎ ክብርና ኣምላኹ ስለዚ ናይ ስጋዊ ቅን ፈውስ እንታይ ሕፅር ዝበለ ማለት ብዙሕ ክንዛረብ ንኽእል እዚ ጥራሕ ስብከቱ ክኸውን ይኽእል ብጎይታ ዘለካ ዓስብኻ ምፍላጥ በቃ ስጋዊ ቅኒ ክትፍወስ ኮይና ብጎይታ ዘለካ ዓስቢ ብጎይታ ዘለካ ሰናይ ነገር ድሕር ፈሊጥካ ምንም ዘቕኒ የብልካ ክብርና ኣምላኽ ሳምታይምስ ይገርመኒ ሰብ ክቐኒ ከሎ ንዓይ ሓቂ ዘረባ ሕጂ ኣነ ንነፍሲ ኣይትቐንእን እየ ዝብላ ግን ሰባት ክመስሉ ከሎ ብገለ ቀንቕ ክኸውን ኣይፍለጥ ግን ሰብ ሩይ ክቐንቕ ከሎ ብጣዕሚ ዝገርመኒ በቲ ዘሎ ብፍላይ መንፈሳዊ ኮይኑ ብጎይታ ዘለዎ ሓርነት ብጎይታ ዘለዎ ሰናይ ነገር ብጎይታ ዘለዎ ክብሪ ክፈልጥ ብምልኣት ተዘይኪሉ ክቐንእ ናይ ግድን እዚ ባይ ዲፎልት እኮ ይገርመኩም ካ ኣይትቕና ኢልካ ከመይ ገይሩ ባይ ዲፎልት እንታይ ብትግርኛ እንታይ ከም ዝበሃል እዩ ኣው ከሎ በቃ ባዕሉ ዘው ብጎይታ ዘለዎ ሰናይ ነገር ብጎይታ ዘለዎ ክብሪ ብጎይታ ዘለዎ ጽቡቕ ነገር ተዘይተረድእዎ ጽቡቕ ጌር ተዘይሒዝዎ ኣው ከሎ ትቕን ይወለድ ቅን ዝበሃል ይውለድ ማለት ስለዚ ብጎይታ ዘለካ ኣጽንዕ እዚ ጥቕስታት ብዙሕ ተቕሰልኩም ግዜ ሳይብለን ግን ኣብ ምሳሌ ዋላ ድሕር ተቐይስዎ ምዕራፍ 23 ጥቕስ 18 ብርግጽ ኣስብሎ ትጽቢትካ ድማ ከንቱ ኣይኮነን ልብኻ ፍርሃት እግዚኣብሔር ይብላ እምበር ብሓጢአተኛታት እንታይ ትበል ኣይትቕና ኢሉ ብሕዋትካ ከዓ ኣይትቕና ሕራ ብሓጢአተኛታት ጥራሕ ኣይኮነ ብሕዋትካ ከዓ ኣይትቕና ካልአይቲ ብፍላይ ድማ ንሓውኻ ድሕር ከይትቐንዓሉ ኮይንካ ፍቕሪ ኢሉ ኣሎ መጽሓፍ ቅዱስ ፍቕሪ እንታይ ትገብርና ኢልዋ ኣይ ትቐንዕን
إياه فقر أنت يتقبلنا أيتقنن إياه فقر عقلا فقر الله وها فقر أيتقنن إياه فقر أيتجهرنا نات أيتدلنا سلازي لبنا بفقر كنفتشوا لنا نحاولنا معرف لنا نفكره سلازي بحركم عينة قلك لنا له نحاولنا كمية غيرنا نفكره مخنياتهم تايد ولا مسيلكم فقري سؤال أي مسألة كان نابكالي داخل كينبر مسحبوا دستاوي تعرف فقرهم قبل أمنتكم تنكحتي تسفاقوا تعكس التسفاقوا سلازي تعرف فقرهم كله نفكر أنت أخذ قبل هذا لك أبحوها بمسعى يخاف تعرف بر نفعل I'm not saying but it's doing something نحوها حتى example كوكو ما بانيش كي تقف حمل لنا فرحوا يغدح حدا جزء كم زي أمون لو سبعين سبيت حدا شكر مستقبانا فه بفلايتي تاسبيتي أنا مثلاً عجبني بزح تقولي أطول حجنا حدا تعيش كيلو بقى أنا فتحة إذا كله أنا وين بتعيها كوني أنا وين أشجعني بقى خمسة قرر مثلاً وما صار صبوك أنا وين صبوك يا الله في النجم صح سئلة يا قلنا مثلاً بل أتصدق أن تتحرك اليوم إذا هو الحزيات صبوك قرر الله إذا هو الحزيات زل صبوك مخنياتو بس زل خيو سكران بينك أولا بينك تخدك وأخذي أحط لك صبوك قرر الله مو وي تلوي تقتل كلا باو يلقى تخيلوا بط مخنيوا إذا مخني زي أتقبلون ليلو كان هنجمرو كاي أقولني لا صابري واحد يبا ينسى الله يقبر بزح نجار كجبر جميرو بقى عرفت جزا سلام كله بقى حجي ورح أخيرا من دوال حج تخيل كذا تدمخره دولا بيلو بل ورح أخيرا لا يلا حج ترى كمية غيري فقرأتني nowhere I get funny مخنيات تصبق مقباري سنتا غيرني مور كفكرة غيرني لو تبرنا عم لخون سلازم حاوها كيتقن تدلها قبل كدام دستيجاتك كلام زالو قالني كاغل تصبق نغور دو سامسون قبل الله مسكن شعو كابخا كني كوتس كاب كلنا خباي أتحدث جنرال خردو زلوخا بيتروس معرف كل تتصحدا تايمنا مباش كل غفاتهم كل جرحن قبزنا كن كل حميتن أرحقوا خاي أرحق ويرحق ويكان تجبر أرحق ويكان تجبر رحق أنا كم سال كذا كنا بوتات تطلو إليو ويكان تجبره القصة مخنيات زبز حجب زمننا زلوا عائلة الكاني صاحا تقبل لك كتلقس لك كلنا عم نخير كانيتي حمانتاوي قني إذا حمانتاوي قني منفساوي قني يزمسل بتفكر أما أكلناهم كله بدي أبطن آمنتهم كله بدي we don't know غنياتو منفساوي يزمسل أيتفلتوا أنا حافظه جن قلم للي كله خير جن أخذ كنا بفلتر أملاخ زي بلي بفلا يدمع بزعا كرايس مالت ناي كورسوس نجار كنا مردا يقولون رديت منفس قدس يقولون أبسقاو سميت تسرته ويك الدسب زلوي بحال اللمدن زوزحي زدقاقن سرعات زلوي لو تقدر عينة يوتي تنكحتها زمولوي سلازي كمزا عينة زوريا دحرينا إذا حيمانة تاوقني منفس تاوقني يقولون مغنياتو حدا لو تقلن تنكحتها قالوا باك خازيا نق عيني زبلتم كحتي الله سلازي إذا حمانا تاوقني متحف قدس عبزو حب بطاطات يتكسي بفلاي دما نفرساوان إسرائيلوان أولوس دقاقي ميزارب نبعلو حمانا تاوقني كم زنورو دقاقي ميزاربي رومي عصر تقاب حالس قاقلتن تاين أحواتي فلتر دا يكونن نبر نعم لح كنعات كم زلوهم سي أنا مسكرو لوان لخيل بفلتر دا يكونن نبر إسرائيلوان نمليرو نعم أملاح بقى دفن كتردون ولا تدري أملاح ماني أملاح منكم بتشوفوا تفضلوا قريلا جن كم عينة بحر نيرو بعلو نبعلو دماغ أولو سنتين نيرو
بني أملاخ كأنع سبيل جن حيوانات أو كنعت نيرو بني أملاخ كأنعس سوغاغ محبر نتانا كرسوس تايز قبرع نيرو زسوغوا زنبرة سبي معناته سلذي بخن فريساوينت سوغاغ محبر نبركم لك قرمكم سلذي إذا حيوانات أوي كن إذا كبت زبالة جن فوسو بحاتيرو بزح تكسرل جن بحاتيرو نتايله ناي كرسوس برهان مركب ترحب وصل هاي ما نتوقعني صبرت دحنا ناي كرسوس برهان رخيبة بالتعمية صبرت ماله كتركب كلهم عينة هاي ما نتوقعني تصنع حسب ناي كرسوس برهان كركب كله بتقن تدحر كيلو يتقص بالتعمية بزحنا قدر فركم على عبس مالته قالت بزحات كل سنة أملاهم مسكن سلذي هاي ما نتوقعني زنبرو ناب كريستوس كمالسو ترحات فوسي ناي كريستوس برهان انت رغيبو زوم صلاة اليوم هايمان تاوتكني كاوم يوص مالتي مخنياتو باولوس كزارو كله بفرنساون نتقنعت نيرن كل جن من كريستوس راب حاله من كريستوس يلا نكريستوس مسفلت كوجن وكل كم انت كنتر الله خيلو كم وص كل زمك حد نبر انتايلو زي تكمي كل بغلي زوجيو زنبرة بايدو بحمانة تاوغنا ونتايدبر يقتل كويس حمانة تولد حلمنا رأيه حمانة تاوغنا كويس تايدبر قاطو سر مسؤول سر تتحازي كون مستير حمانة تاوغنا كني سلازي نزونا بيوتنا كل شخص مرمور لنا حارة كيزي تخاطع عيسال منفساونا زير دا بيت كزي أبير سلا وزا عبي قلب بيت أملاخ جزء مصلو قال سبعة الله مش قالوا تحدي يردوا أتلو بقى زي ما نتوقعني يحجوا بقى بفلت يقول سخات وتصبر عني وتصنبله لذي أتخيل نقول ما فساو ولا خرج أكاكل ذا سؤال سلازي السبزي ناي كريستوس برهان تركب ترعى تحب زادلك ترى رأينا بخافي له معناتي سبكت سلازخاني تاسع سيتجن أملاها قناتي أملاها قنات بتعمي أبكبدي أبلبي زخبدنا نجاري بايزوي بزعق قنات حسب كل أبز زي كون سمعك أبز زي كون أبز سمعك هو عيلا مخنياتو انت يدل قنات كا بلعني كل كونسيم غير نقول كل أبز تسمعك أنا عين تسمعني زعما قنات حسب كل زعام الخبز سمعك زعام قنات حسب كل أبز سمعني I don't know. قالوا كانت تسمعكم ولا عفلت. إذا كنت من سمكتها كنا نعطي سمعت. سلازي أملاها وكنعت. بس حقدس ببزح نجار يقلت ما بتقسم إجزاء بهاي دما. كأننا إلو. كزارب كلن تايلو كأننا زسمو إجزاء إلو. زات مرة سلاسة أربعة تقصيص 10 كأننا زسمو زعابين من اسم كتحدث كأننا زسمو زعابين نسوا أنا أملاح من خال أملاح كأننا زسمو زعابين كأملاح هو كنعت ما بقسم زعابين بايزوي أملاح زي يقولوا نعنا هذا ولا حد نسبيلو كأمناتو زي كونه أمسابيل نسبيلو زسروا أنا قريب سب بمولو نجارو كم زعابين تايز قبل زكافة سلذا زقنا عتزون كم أملاخ مهاروي ما كم أملاخ بحري نوستو نجاري والد كلنا أملاخ سلذي ما بقيش أملاخ ملوكة عود سماويتنا أوش منفسنا زجبت منفس أو حيلة الله نتب أملاخ توها بكاتلو هو ويعيو خدفتن زدرخ حيلي نبز أيكام زد تساسي العرب زي قلت أنا ذا نبز أيكام زد تساسي نبز أيكام تايز قبري زبارة بري ستوميليتس قبري رايز قبري أملاها وقناعات إيوها يسرح الكان كأني اللي هنا الكاخوفتين كا يسرحني بعد ما أقرأ يوصلني يدرف نبر ولا حد يقبرني بزعق يجيب بيت إكزابير كأني نبر أنا هم كابتن عادة زبلة بعد إلياس وني له بعد كستون بزحتي له جن تزع عيها بتغكل
كتعيو زلك عملت مسباق قال لك ولا منفس او نغير واش قال كتعيو انت زي كيف كان تقنعت كنت بينها تتبت مالت سلازي اعيل كان بعلو اغرا ايوصني يدرخك انت قانا غنا ايها نخوت بفلاي نخوت مودعت عن كتصحب زدل واغا تتكفل بوشت خزدف حيل كل واغا نتكفل زدف اك حيل كنات كي تفرها زتخفل واغا يكفل سيرو خاطو زغل حيل كنات مفتح بزد ليلو بوتا انينو اتي مفتح وص زغل حيل نتنا نفلتايناش او كما كون نتنمينا تنان تفلتوا اخوش ولا نتقع تخيلاتو محلف الله بقى غند سوليوشن كتنصالك حوي كعلن والله حوي زناي تات بالتا ناي بات سغالت كان سغالت باش وي لو منايت تخيلان وي تقص وي نيرو اذا تي تابز نفسها طرطر يحطوا المسوق العمبابا يطرطر بقى تنطر سمودك السعود لنا وحالف واحد علم ولا حوار متى بقى سيل كاتاتو الصوم حجران نتقنات سلاز نبره ማለት ስለዚህ ጠኒኑ ሶሉሽን ከመጽ ዝግር ኃይል ለው ግብርና አምላክ ነው በአምላክ ወቅና ዝግበር ነገራት ሁሉ ዓለምን ሰይጣንን ናዕብዝ ፈጥር ኃይል ለው አምላክ ወቅና ዘሎ አይግድን ይናዓል نعلم سيطان نحوات يكونن زنا يبيت እግዚአብሔር يكونن زنا نعلمن من سيطان انت يقبل بعين منس كنعبو ولا حاجه عاول سيطان ابزعنا عيون انت زي بلا ات منفساو عالم ግን ينعبو امين اجهو ينعب يسكو امين ታን ይሽቴ ደላትና ወራጀው አንድ የሁሉን ዝልሳ انا አይመስለን ዘይሁሉሰ ከቢዱ አትሊስት ጋው ቀናት አላቸው زغون سالاتو سلازت منفساو قنعات I hope كلنا علنا يزولانه قد كعب زلو كم يجري كفلح زلو انت حسن كبرنا الله قنات እግዚአብሔር ስለ ሀገሩ ቀና ይብለና ህዝቡ ረሐ ይብለና እግዚአብሔር ይخن እግዚአብሔር ፈቃሪ ግን ናብ አክሽን ዘውስዶ ግን ቀናት ፈቃሪ እግዚአብሔር ብዙ ነገር አሉ አክሽን መፈጸምታ ዘውስዶ ግን ቀናት ምክንያቱ መጽሐፍ ቅዱስ ብለና እሱ ጥራህ አይኮንኩም ብለሎ ምክንያቱ አነና መጽሐፍ ቅዱስ ተማራማር ብዙ ይኮንኩም ግን ከተሓደ እግዚአብሔር ቀናቱ ነው አክሽን ወስዶ አላህ መስከረ ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ ከተሓደ አክሽን ዝገበሮ ወይድማ ሱዱንት ወስ ዝራአናዮ ብዙ መጽሐፍ አለ በአብ ወንጌላት አለ ዮሐንስ ምዕራፍ 2:14 مس مزمور داوود 69 زتحاز مالتي قنعات بيتك بلعن زبل صحف من تفصم الحق ስለዚህ ታቤት እግዚአብሔር ዳሸረክትን ዳሸቀትን ሃይማኖቲ ቢዝነስ ፕሌስ ማለት ለቢዝነስ ኮይና ምስራያ ቅንዓት በልዑ እጂ ኩሉ አይነት ስጉት ተወስዱ ይችላል ኩሉ አይነት ስጉት ተወስዱ ዛዩ ብዙሃ ምዝርዛራ ግን ኢየሱስ ክርስቶስ ኩሉ አይነት ስጉት ዘልዮ በቃ አጥሩሲ ከሆን ዘሎስ ገው ቅንዓት በቃ አትበጃሁን ገለይ ባለው ነው በበጃሁን አይከዱነ بسكت አይከዱነ ታይና ገሮ ጩራ በለቱም ደግሞ ጸኩም በፈቅሪ ጳውሎስ ስለዚህ በበጃሁን በጸሎቱን አይከዱነ አታ ጊዜታ ኮሙን ይበራ ኮንኩን ዝብለሎ ግን ኢየሱስ ኩሉ አይነት ስጉም ተወሰደላ ቅንዓት ዝሐዘት ተሰዓ ስለዚህ ነትና ቅንዓት ኃይል ኸርኤና ይልምበር ብዙ አክሽን ወሰለ ዝቀላ አጋጣሚ ኢየሱስ ብዙ ረኺብ ክሕዝዎ መጽቆሎስ ከምዚ ገሩ ኮስታይን ገበሩ አብዛ ጊዜ ዲያል ቤት እግዚአብሔር ከርኩስ ቢዝነስ ከገብሩ መስራአየ ግን በበጃሁም ሕጂ ዝውዳ አይኮነን ስለዚህ ስጉም ተወስዳለ ኩሉ አይነት ስጉም ተወስዱ ኃይል ስለዚህ ነው ወረ አይኮነን ቅልጽም ስለዚህ ነው ወረ አይኮነን አልቂሶም ግን ቅንዓት ደራህ ግን እግዚአብሔር ምስጉን ነው እምበር ጂኦግራፊ ገሩ ለሐደ ሰውን ካርም ዝኸ ዓሚ ነው ምክንያት በሕማም ሙዲ ነው ኢየሱስ ዱኹም ነው እዚ ከማና ተምዓን ዝበለ ቅልጽም ዘሎ አይኮነን ግን እዚ አይነት ስጉም ዝወስድ ከሎ አምላኻዊ መንፈስ ካኔሩ ምስ ስለዚህ ክጽረቡ ግድና አለው
كنصيو قدنا الله ምክንያቱ ቅንዓትቲ መጽሐፍ ቅዱሳዊ ቃል ክፍጸም ስለ ዘሎ ክብርና አምላክ አሜን ቅንዓት ኢየሱስ ጎይታ ሽሉ ኢየሱስ አብት ዝገረመና አሁን ታይለው መስክርቶም አይሁድ እንታይ ተአምራት አተረና አንስ ትገብርለኻ እንታይ ተአምራቱ ከተረና ከምዚ ትገብር ዘለኻ ሉክ ድሕሪ ቅንዓት ዝመጽእ ሰዓቤን ስጉምትራ ኢየሱስ ክርስቶስ ኢሉ ክጸርብ ኢሉ ጥራሕ አይኮነን በትር ወይ ገለል ኢሉ ወይ ድማ ተሸሞጣል እዚያስ ጌርካ ኢሎም ሶካ ሓያላት እንታይ ተአምራቱ ከተረና ደሊኻ ኻዚያስ ሓራይ ጌርካ ሓራይ ሊስማል ካለና ዘን ኢሎም ቅንዓት እንታይ ኢሎም አንተ ክሳዕ መወዳእታ ከጽሓካ ዕላማኻ ክሳዕ መወዳእታ ከርካ ዝደረኸ ሓይሊ ኢየሱስ አውጥቶ አይበለም ነዛ ቤት እግዚአብሔር ነዛ ቤት እዚያ ተግበሩ አይሎ አፍሩስዋ አነ በሰለስተ መዓልታ ገብራይ ተሳይ ታል ዴስቲኔሽን ታናይ መጨረሻ ሳይነ ኢየሱስ ዕላሙ ነትስጋው ዝኾነ ቤት መቅደስ ነገር አውጪው መይቱ ተንሲው ሕያዋን ቤት መቅደስ ሰባት ከፍሪ ዕላሙ ታይታ አምራት ከተረና አንሶ ዚስት አምራት ዘኸለኩም ነው ከሚገር ከም ሰለስተ መዓልታ አንጻ ይዋገን ብስጋ ዘይኮነስ በእምነት ዝንዳ ዘይኮነስ አባና መንፈሳዊ ቤት እንተገርዋ ሃይጽዋ አምላክ መስገን ጎይታ ይባላል ስለዚህ ዝቅናት ዝቆሙ ይሩ ንምንታይ እዚያ ተቀስል ጸልኩም ኢሳይያስ ምዕራፍ 9 ጥቅስ 6 ተዛረብ ከሎ ህፃን ተወሊድና ወደ ድማን ተገርና ተዋሂብና ይሉ ተዛረብ ከሎ እሱ ብርቱዕ መካር መስፍን ሰላም አቦ ዘርአለም በፍርድም በጽድቅን ካብ ሕጂ ክሳዕ ዘርአለም ምእንቲ ከጽናዓን ከቆማሲ ኣብ ዝፋን ዳዊትን ኣብ መንግስቱን በቤት ግዛቱን ሰላሙን መወዳእታ ይብሉ ኢሉ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ዘዓቤ ትንቢት ኣብ ዝኽዛረብ ከሎ እዚ ነገር ዝከውን ግድን ኢሉ ብምንታይ ቅንዓት እግዚአብሔር አምላክ ግና ነዚ እንታይ ክገብሮ ይዝኽልክሎ ወላ ሓይል የለን ክገብሮ ኢና ግድን ዝቅንዓት ስለዘሎ ክገብሮ ኢላ አምላክ መስገን ስለዚህ ተፈጻምነት ክረክብ እዚ ናይ እግዚአብሔር ቅንዓት ድርኺት ከድልየ ናይ ግድን ኮሙ ካይገሩ ዝኽልክሎ ሓይል የለን አምላክ መስገን ቅንዓት እግዚአብሔር ተዛዓበ ሚራክል ባር ኢየሱስ ክርስቶስ ሙንጽ ይምሽ ነዚ ነገር ንኸይመጽ በብዙሕ ነገር ዝኽልክል ነገራት ነሩ ቅንዓት እግዚአብሔር አምላክ ግን እንዳሰበረና ተፈጻምነት አምጽኦ አምላክ መስገን ኢየሱስ ጎይታ ባር ኢየሱስ ክርስቶስ በእግዚአብሔር ወላ ጎይታውን አብሉይ ኪዳን ክንዛረብ ከለና ብዙሕ ጊዜ እግዚአብሔር በቅንዓት ክትስኡ ከሎ بفلاي دما إساس معرف 59 እግዚአብሔር ኩልሽ አዝቆን ሰባት ደልነር ማለት ልክ ከንትና ተቀናት ምሳሌ ዘዓፊናስ ከዛረብ ከሎ እስራኤላውያን ታገረው ሓደ ጊዜ ጓኖት አንስት ኢትዮ ከም ድሌቶም ክሳخغብሩ ጀመሩ እግዚአብሔር ቀኒው ከጥፎም ጀሚሩ እዚ ቁጣዓዝ ከሎ እስራኤላውያን ድማ መሐረና ኢሎም ዳበኸዩ ከሎ ሓደ ኸአስ حن سبيت حجوسي قانا سبيت حجوس النجارة مساعات دكسيلنا تجازا مساعاتوي في ناس سيف حجوس خيدا الله مثلا من كرم أنت كرم كرسيدي أو نخليتي أم تاجورهم وقوم شو بزاف يتاجروا كن عاتي كني سلازم إسرائيلوان يلو بزاف شو أخزروا بقين عاتي عيتفهمني إخزابير بقين عاتفهم تحسنر في ناس كنعات እግዚአብሔር ቀኒውነት ይሰብና ሓደነት ሓንት ሰቤት ምስከተሎ ቅንዓተይ ቀኒው ስለዚህ አነ በቅንዓተይ አይጥፎም ስለዚህ እግዚአብሔር ከምዚኦም ዝበሉ ቅንዓት ከልዕልደሊ ኣብ ሰባት ከምብሮደሊ ሓደ ጊዜ ኢሳያስ 59:16 እንታይ ኢሉ ደጊም ሓደ እኳ ከምዚል ቦርአየ ሓደ እኳ ዝማል ስለተሳእነ ተገረም ሽዑ ቅልጽሙ ረዶ ጽድቁውን ደገፎ نصدقي كندر أجر تخرنا أبروس لما نعمل حن قرآن رأسي أعتبر كدان مفتاحنا خات ونزفة إذا كوا إفسون عرفش الشجرة أم لحسن تجورا نسبات كلبسون نادلسي حدا قاس لسانة بعرف خلاص الجرم كدان ملحان قرآن رأسي
ቁርዓርስ ልበሱ ስለና አምላኽ ለብሱ ምክንያቱ ሓደ ሰብሲ ብፍላይ ድማ ድገረበት ኩሉ ሻዕ ሕጂ አም ትርጉማ ጸጋ ተረዳን ክዳን ምፍዳሕና ከዓ ተወንዘፈ ንጽዓት ውን ከም ባርነስ ገይሩ ለፈፎ ብለን ንጽዓት ሕጂ አም መጽሐፍ ቅዱስ ጸዓት ዝብል ምሻሎ አሎ የለ እዚ ጸዓት ዝብል እንታይ ጸዓት ይድብል ነይረ ጸዓት ብዙሕ ጊዜ ብትግርኛ ጸዓት ብሎ ኢነርጂ ዓይነት ምሽ ቅንዓት ይዝብሎ ኣብዚ ንቅንዓት ድማ እንታይ ገበሮ ከም ልብስ ገይሩ ከም ባርነስ እንታይ ገበሮ ለፈፎ ተኸድኖ እግዚአብሔር ንሰብ ክህቦ እንዳደለ ሓደ ሰብ ስለዝሰኣነ እግዚአብሔር በዓሉ ነቲ ጸዓት ወይ ድማ ነቲ ቅንዓት ምክንያቱ ዳራኸ ሓይሊ ኢለኩም ቅንዓት ስለዚ ጸዓት ኢልናውን ክጠቕሶ ንኽእል ኢና ምክንያቱ ብትግርኛ ጸዓት ዝብሎ ኣብ እንግሊሽ እንታይ ዝብሎ ዚል ዝብሎ ቅንዓት ዝብሎ ስለዚ እግዚአብሔር ነቲ ቅንዓት እንታይ ገይርዎ ከም ባርነስ ተኸዲኖ እግዚአብሔር ብቅንዓት ዝትስእ መዓይት ክደሊ ክስእ እንከሎ ባዕሉ ዝለብሶ ስለዚ ኣብ ሓድሽ ኪዳን ክመልሰና ምስ ደለየ እግዚአብሔር እምበር ነዚ ቅንዓት እዚ ኣብ ሰባት ነባሪ ክገብሮሲ እንታይ ክገብር ዘለኒ ካብ ሓደ ምኽሩ እኳ እንተኾነ ካብ ምስራት ዓለም ንኢየሱስ ክርስቶስ ናብ ዓለም ዝኽሉ ከሎ ኢሳያስ ምዕራፍ 53 ክተቕሶ ከሎ ትጥቕስ ብምሉ ንፈልጦ ኢና ትዝርዝር ኢየሱስ ክርስቶስ ዝሓለፎ መከራ ጽቡቕ ጌራ ትገልጽታ ምዕራፍታ ንፈልጣ ኢና ሽዑ ጥቕስ 10 እንታይ ትብል እግዚአብሔር ግና ብመከራ ክሕሽሾ ፈተወ ነፍሱ ንመስዋዕት ኃጢአት ምስ ወፍያ ዘርኢ ኽዲ መዓልታት ከንውሕ ፍቓድ እግዚአብሔር ካብ ኣብ ኢዱ ከስልጥ ጻማ ነፍሱ ክርኢ ክጸግብ ውን እዩ እግዚአብሔር ጻማ ነፍሱ ክርኢ ክጸግብ ውን ሕጂዛ ጻማ ነፍሱ ትብለላ እግዚአብሔር ወይ ድማ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሓይሊ ብጽዓት ሓይሊ ተጸሚሙ ዋጋ ዝኸፈላ ካባና ያታጻሙ ጻማ ነፍሱ ክጸግብ ክርኢ እዚ ያልክ ብትርጉም ድሕሪና ታ ጸዓት ያተመልክት ወይ ድማ ታ ቅንዓት ያተመልክት ስለዚ እቲ ቅንዓቱ ካብ ቅንዓት ተደሪኹ ዋጋ ዝኸፈሎ ኢፈርት ዝሃቦ ሓይሊ ዝሃቦ መስዋዕት ዝኸፈሎ ክጸግብን ክርእን ኢልዎ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ዋጋ ክኸፍል ቀንዲ እምበኣር ኣባና ክርእዮ ዝደሊ እዚ ጸዓት እዚ ክብርና ኣምላኽ ምክንያቱ ቲቶስ 2:14 ኩልና ንፈልጣታ እዚኣ ኣንብቦ ኣንሳ ተኻልእ ክፍጽሞ ወይ ዝኸፈታ ይንበበለይ ቲቶስ 2:14 بريك دقيقة زنبت هني ده هذا هذا يسوع كرساس كعانة على بدن في حارة أو تعانى نرسو النايج جميل بلانة جانجرو كانوا يمكن هذا سيجو نرسو بجانا كبرنا الله يتبارك يسوع كرساس كم عمل هذا بلد التحرك الصان نرسون لمن نرسوس كبروا معنا كنا لمن نرسو بجزاء رسو نسنا جبري نخوفه هاي كنا نسقاونا حيوانات أو قناعات هاي كنا لمن تك نسنا جبري تايز جبر زغن جنزب زخونا الحزب أنت كان تسهيله نفس بجحل إساس معنا بسنا سأستمر جاء تفصيل أنت نسنا جبري تايز جبر زغن جنزب زخونا حزبي كبرنا الله سلسلة እግዚአብሔር ናብዝ ምድሓንዝ ወይ ድማ ናብዝ ህይወት ከተወና ከለካ ሓቅ ደለ ካባና እንታይ ማለት እዩ ንሰናይ ግብሪ ብቕንዓት ውሽጥና ዝፈልሕ ውሽጥና ዝነድድ ቀናዓት ንኣምላኽ ክንከውን ንኣምላኽ ነገር ክሕዘና ከምዚ ተዘይኮኑ ኢየሱስ ክርስቶስ ዝኸፈሎ ዋጋ ከንቲ ይነበሩ ምድሓን ተረዲካ በትክክል ማለት ንሰናይ ግብሪ እንታይ ትገብራ ትቐንዕ ውሽጥኻ ይነድድ ክብርና ኣምላኽ
ባይዘወይ ይረዳና አቤት እግዚአብሔር ኮለል ዘብለን ቅናት ሃይማኖታው ተቆይኑ ይስተፈወሱ ቅናት ሓወኻ ገለ ትብል ብኸቢሉ ቅናት ግን እንታይ ብዛዕባ ቅናት ትስማዕ እንደላለት ቅናት ክሳዕ መጨረሻ ደሪኹ ናብቲ ትደልዮ ደስቲኒ ወይ ድማ ቦታ ከብፅሓካ ዝኽእል ሓይሊ ቅናት ማለት ምስኡ ትግሃት ፀዓት ርትዒ ክቱር ድሌት የመልክት ምስኡ ጳውሎስ ክዛረብ ከሎ ንሰብ ቆሮንቶስ ብጣዕሚ እቲ ግዜቲ ብብዙሕ ነገር ስጋዊ ቅንዓት ተታሒዞም ስለ ዝነበሩ እንታይ ኢልዎም መሲሉ ካልኣይ ቆሮንቶስ 11:2 ብቕኒ ኣምላኽ ቅንዓልኩም እየ እሞ ንጽህቲ ድንግል ንክርስቶስ ምእንቲ ከቕርበኩም ንሓደ ሰብኣይ ኣሕፀብኩም ኢሉ ብምንታይ ቅንዓልኩም ኢሉ ብቕኒ ኣምላኽ ካብዚ ዘለኹሞ ክትወፁ ኣነ ናይ ኩስተይ ኣነባ ከምዚ ሓይሽ ወፂኹም ብቕኒ ኣምላኽ ንጽህቲ ድንግል ንክርስቶስ ታገይረኩም እየ ፈለየኩም እየ ሕፃይ ማለት ኢንጌጅመንት ባቃ ሕጂ ናይ ክርስቶስ እምበር ወይ ድማ ናይ ኩስቶ እምበር ናይ ካልኣይ ኮነክን ማለት ኮ ስለዚ ኣወዳትና ይኹን ኣዋልና ማለት ከም ንጽህቲ ድንግል ንክርስቶስ ታገይርና ኢና ክንሕፀይ ይፍዓል ኣምላኽ ብምልኣል ጳውሎስ ክዛረብ ከሎ ኣመንቲ ኮይኖም ነዚ ግን እንታይ ብሎም ኣሎ ብቕኒ ኣምላኽ ተቐንዓልኩም ኣለኹ ኣምላኽ ዝደልዩ ኣክንዶም ኮይ ዝቐንዕ ዘሎ ኣይኖም ኣክንዶም ኣምላኽ ሳይረኹሞ እምበር ዝቐንዕ ዘሎ ገንዘቡ ክትኮኑ ንሰናይ ግብሪ ጥራሕ ክትቀንዕ ናቱ ሕፁይ ክትከውን ክትፍለጥ ናይ ካልኣይ ኮንካ በፍፅም እየ ተበልካ ሓሲኻ በቃ ነፍስና ናይ ካልእ ክትከውን ድሕደሊ ሓሲኽ በሎ ኣይኮንክን በሎ ነፍስኩም ክትውኸብኩም ከላ ተጋጊ ክበሎ ስለዚ ብቕኒ ኣምላኽ ቅንዓልኩም ኣለኹ ንሓደ ሰብኣይ ሕፀኩም እያ ነፈለየኩም ይወረድ ካልእ የብልኩም ኢሎ ኣምላኽ መስገን ክብርና ኣምላኽ ስለዚ ክርስቶስ እምበር ፃማ ነፍሱ ክፀግብ ክርእን ክፀግብን ክብሎ ከሎ እንታይ ኢና ብቕኒ ኣምላኽ ተደሪኽና ንሰናይ ግብሪ ቀኒና ውሽጥና ክመላለስ ኮለይ ማለት ኣምላኽ መስገን ቅንዓት ካብቲ ሓደ ደስ ትብለኒ ንብፃይካ ተንክሕ ምዃና ቀናዕ ሰብ ንኣምላኽ ማለት እዩ ብትክክል ቅኒ ቀንት ኮይኑ ናይ ግድን ዘንቅሓካ ብዙሓት ቀናት ተለና ብዙሓት ክነቑሑ ውሕዳት ተለና ነዩ ሓደ እውን ከንቅሐና ክእል እንዲ ግን ፍቓድ እግዚኣብሔር ግን ኩለና ናይ ክርስቶስ ዲና ኣቀዳ ወጋዕ ዳጋ የብላንሽ ንዑት ሓፂና ዲና ናይ ገዛ ርስኻ ይኮንካ ንርእሱ ኢልዎ ንርእሱ ዝቐንዕ ህዝቢ ኢልዎ ፊኒሽ ስራሕ ገንዘብ ሃለኻ ገለ ኩል ንርእሲ ክርስቶስ ክትቀኒኻ ተፀዊኻ ዝገረመኒ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 9 ካብ 1-2 ኣካያ ካብ ዓሚ ጀሚራ ክንተዳለወትን ብኣኻትኩም ኣብ መቆደንያ እውን ዝሕበነሉ ፍቓድ ልብኹምን ቅንዓትኩምን ንብዙሓት ሰብ ከም ዝሰሓለት እስከ ዝሰሓለት በሉ እዛ ጥቕስ ብጣዕሚ እዛ ዝሰሓለት ትብሳብ ካብ ብዙሕ ይረኸብኳ እንታይ ገይርዎም ኢሎም ፍቓድ ልብኹምን ቅንዓትኩምን ንብዙሓት ሰብ ታገይራ ኢሎም ዝሰሓለት እፈልጥ እሞ ብዛዕባ ኣገልግሎት ነቶም ቅዱሳን ክፅሕፈልኩም ኣየድልየኒ እዞም ሰባት እዚኣስ ዝሰሓለት እኮ ገርሞኩም ካልእ ብዙሕ ኣይገብሩ ገንዘብ ምውፃእ ናይ ገንዘብ ነገር ኣብቲ ግዜቲ ከምኡ ዓይነት ስለ ዝነበረ ናይ ድርቂ ግዜ ስለ ዝነበረ እዞም ሰባት እዚኦም ካብቲ ጥልቂ ድኽነቶም ዝኾኖም ካብቲ ዘይብሎም እንታይ ገይሮም ገንዘብ ኣውፂኦም ሒዞሞ ፅባሕ ንግሆ ንቤት ኣምላኽ ኸውን ኢሎም ሒዞም ብቅንዓት ኖ እዚ ክትንከብ ዘይብሉ ምባሎም እዚኦም ንብዙሓት ታገይራ ስሒላ ብእንግሊሽ ክገብራ ከሎ ስቲሙሌት ትብሎ ወይ ድማ ኣሮዝ ስቲሙሌት እንታይ ማለት እዩ ከምዚ ሓደ ግዜ ሓደ መስሓቅ ነይሩ ዓብ ሰብኣይ ምሳና ሰርሕ ብመዓልቲ ምሳሕ ክንገብር ኢና ምሳሕ ኣይተምፁ ተባሂሉ ሕጂ ምሳሕ ማኣደ ተኸቢቦም ዶንጊት ምሳሕ ዓብ ሰብኣይ ኣታ መጃኹም ኣፍና ማምዒጉ ኢሉ ሕጂ ስቲሙሌት ማለት በቲ ተገብረት ኣፍካ ማይምዑ ገርም ኮ ኣፍካ ማይምዑ ማለት ከምኡ ክትከውን ምድላይ ሓቀ ኢሎም
ويدمان تدلي ولا تقبل ولا سايتقبل تقوقو زسحالة أفكار ما يوم بق بيتشم أفنان تام ما يعيقو نتانا قرتي أنت جرنا لنا لا يبقى حق دلينا هو قلت لنا دليل هاي الله زسحالة الله خلاص نبزحات كأنه ماس كنا كوتر مخانم تو ماس كوب قال صوت ذكر بزحات مخانم زارك كوتر أيوة لهم سلازي بقناعة تبدي سوم نزل سنة نجار بمقارنة شيء بزحات سبب بون تسحيله تعمالتي تتعريبه ستمليت كونه أفهم ما يمكن تناساسي الله مسكين سلازي أما أكل نازق أنا أتزدحر بق بالوتي بزحات كسحلنا الله مسكين سلازي تقنعتنا كم زي temperature زورد زديد يكونس كل جزء high temperature يكون الله مسكين كبرنا الله بايزوي قناعات متسعاس አይኮነም قناعات አሁን ባል አይኮነም قناعات ቀስም ባል አይኮነም ወላ ሐንት ይኮነም ናይ ውሽቲ ነገር ግን በቅንዓት ግን ጉምትታት ተወስተ ነገር ግን አለ አላህ መስገን ስለዚህ በዚህ መንፈስ እዚህ ኩልና እንቃሳስ ይባልና ማለት አላህ መስገን ካብቱ ንምሳሌውን ኣብ ይሁድ ተሪኢናዮ ካልኣይ ነገስት ምዕራፍ 10-15 ይሁድ كابت حدا قلنا أنا كو يهو خمي جري تقبيل بزح يترداننا من تاي تقبيل يترداننا خبا خلها حدا قلنا عسد بأملاك زقنا زنبرة كهدم كله كبك كله الله كنا كما حكوا إجابير كوي دري هذا إلياس يبان بغن أملاك تتحجز زنبرة 450 نبيات حريدو زدفة بحرقان دحرت انت كفايه سمبيرو كادم كله قنات كاني له خبل كله بتازخت كان مجد تملسلو ابتا تحتويت منتصف كلينا انت خاب سحجك حدك قناتنا خاب قتلو نغرات انديم الياس كات قناتو حنس ازتحرى مسل نيهو ግን ወታደር ይነሩ አሐደ ባዓቲ ይነሩ ምጽኢሎም ባካ ከዑዋ ቢሎም ዘይቲ ኤልሳ ሐማና ይኮነ ሓደ ሰቢል ይሁን አገኝ كيف كذا أب أنت قولوا كأول الله كمي كلا ولا يلو كم خان لباتا نبي طبعا نترحكون لو أين لو طبعا بعمل استلاقة ما سلسلة السبب استلاقة كلهم سبورة يهوشوا بقنا الله عبيد فرت غيره غيره خلنا خلي وخلص إذا أقول جزء أكيدا يهوي مس كنات يهو كنات أملاك تجزيت أكأب كوك كم أكأب غير بحق التشتت السبب زمن ناين برا مغنياتو إزابيل تبهار أسبيتنا نقول لهم نبيات أسيرة نبياتكو بب حمسة أبعت تأسيرهم لزنوارو جيزكو بب حمسة نبيات نقول لهم نحن كمين عينة نبيات قل نبيات بب حمسة تحبي النبي أنا ربي مني حاوم نبر حاوم حرم ميتي نبيات حبي اسمه بب حمسة خفافين نبيات حبي أمور لزنوارو جيزي أكعب بحتى تشيت له زنبرة جيزي إزابيل كأقتري لا من كما يتقولون زنبرة جيزي إزابيل من أتسيوه يهو باك يهو كإن أبلغ مسحازو عودي كرتم تيكا مخرطانة أو حدش كنان قومي يلن قل أبولي كنان كمان كرتم يعني كنان أملغ مسكر سكنتي ناقين دزاني جوز نايو هزقرنا سمع خمان نايو أفتح أخيرا خمسة أكبر أفتح أخيرا خمسة أكبر أفتح أخيرا خمسة أكبر ودد جاو فينش بحثير سلسة زاغير كان عاد تيوريو سأقام أصحابه قناة زم أصحابه يوقم عبودي وط الله مسك قناة عبدك عبود كنت مسل تغيرها قنك في تصنزلو نقر سلزلو كم عبود تنكسر الله مسك عبود كلكم قولوا زمالك وش تخدم يعبد وش مغنياتو كنات بيتك بلعن كونسيم قبرنا هم يقولوا دومينيتيز قبرك يعلي لك كالف قبرك ساعة زيت كبرنا الله يوم تقبل يوم كنت حدا درس لك أنا برا كنات إجابير كريكا لب كنت لبخا من سايد الله كم أديتني كم غلب بين سخالو هو مسلس كناتي نعام نأملاخ زلني كناتي تخبرك كأي يد حزب سرقة لا سؤال لنا نفس ما نعلم خدوا لنا. سلزي يوم كان عزمان وسب سلزنا برد
ሰባት ብቅንዓት ምስኡ ክትሱ ዘታሳስብ ዝነበረ ሰቢር ብናምልኽ ስለዚህ ቅንዓትኩም ይተንስእ ንብዙሓት ንተስዓ ምክንያት ክትኮኑ ጌታ ይባረኽ ናብ መጨረሻ ገፀይ ቅንዓት ክውቃዕ ከሎ ቅንዓት ክደክም ከሎ ይኮንኩም ክውቃዕ ከሎ ምክንያቱ ቅንዓት ክውቃዕ ይዝኽእል እምበር ብቐስቐስ ዝኸውን ኣይኮነን ወቃዕ ኣለዎ ምክንያቱ ቅንዓት ሓያል ስለዚህ ወቃዕ ኣለዎ ክውቃዕ ከሎ ካብቲ ሓደ ኤልያስ ካልእ ከቢድ ሓጢኣት እኳ ተዘይገበረ ኤልያስ 450 ነቢያት ምስ ሓረደ ኤዛቤል ሓንቲ ቃል ተዛሪባቶ ከርእየካ ኢላት ኣብ ገዛ ኮይና እኳ ሰቢያ ከማን ኢኻ ኣብ ገዛ ኮይና ከርእየካ ከምዚ ሓደ ካብዚኦም ዝሓረድካዮም ኣገልገልተይ ተዘይገይረካ ኣምላኽ ዳ ትሕተኣትለት ከምዚ ይግበረኒ ከምዚ ድማ ኣምላኽ ዳ ኢላ ኣማለኽተይ ከምዚ ይግበረኒ ከምዚ ድማ ይወስዱ ኢላ ምዕራፍ 19 ቀዳማይ ነገሥት ለካ ንሒላ እዚኣ ድምፂ እዚኣ ሰሚዑ ኤልያስ ሓደ ቅንዓቱ ስለተሃርመ ነቲ ምስኡ ጋሻ ዘብሩ ወይ ድማ ናቱ ሰዓብ ነበረ ኣብ ቤርሸባ ኣብ ዝፅንሐ ኢሉ ንገሪፉ كده أبغى ألقى لك أبغى صحيح هدما قبل جميل هاليمو أبحث اللي عودك كيس بتلو بق أنا حد ممات عشان أنا قني له أنا إن الله خده ممات عشان يبهر قني له أنا بق ممات عشان وسدن موجس ترى يبقى حاس سنبيدو كوي قناعة هو سنبيدو كوي قناعة كوني روي زلوا مسيلوا شو كيزاكن استاك توم عواني نو بلعد أملاك حيوان بلع ستقبله يبلع سد بد كعبل أنت بزلك كحد مدي بيزلو نتقاش هذا بروس أبز سنة حيوان توتالي خط ختمات آخر حاضر بدبلعت سنة 4 معلتنا 4 عليت توقع عزب لنا 300 حدا كذب قال على النجيرة مال 320 كيلومتر توقع عزب أو حدا بعت بيت يروح للشرب زابير كزارة وجبير زابير كان تايلو إلاس هن أبزنتاي تجبر اللخا باك أنا ها كنعتك علني باك أنا بياتي اللو قال أنا بيني تريفا أنا ها كنت تستزبل أنا ها يموت أنا ها كده لك موت يدور له الجال حاجة كأننا زي بالله نبر كوي عملته no لبعض يسقطوا يدوم ما دهابو شو حتى شحمبيرة فلي له كود ما كنا السبات كتكبي خايلو الله مسك كم بتاعد متخايا تملس بعد 320 كيلومتر طبعا بقولوا دي بماكينة دي ولا بعير بعيني من استطبعا ماكينة نبرم فولتي تملس له تملس 4 معلتنا 4 عليت كبيوه ذو ساعات زي الله مسك كنعت بوقع هلا جن تلاقيها زحات على أقلقلت زباننا وجماعة تقلقلت زباننا بزي قدس قلنا إجابير كنا زلنا قلنا رحنا بتي رحنا عمرنا رحنا دول ني الله نجر قال كي نقبر بقى مو مخنيات بزح زلوا استوقع قناعتي إجابير تصيب لنا سكامين بروح آمين no more نتنسى يكون لنا آمين كنعتنا يوقع بزح جزء مع ولا نقرأ أخذ بنفسي حدث أخلنا حتى الله خانس خمسة يقبل بقى كده فهم أنا كو صريح مثل ولا حد جديد أنا كو كفتن دلي لو أنا كو خمسة يقبل دلي كرد أفتنا عملاق دلي بس أي معنى هو معنى كفتن دلي تردياتكم أنا كذا ما يفتني متابعك فتت تزغون كلام أنا بزوج ما أفتهم فتني أنا كذا ما يفتني جن كفتن دلي واه نمسحنا مرة تقول بتاعي بارك عمين بارك قالت كفت بيزنس كتكفت لي أخو قال لي خفت من أنت إلى أنا بقى تعمل بيد الله I want to do okay تمكحت كوي كنا جذبين عملا خب بس تمكحت كنا نحن كم قولوا لي قولوا عملا فلت جن عينيك مالتي دل مالتي جن بخمس مكنات ده جبرنا نهاد نرجع مكنات معاتنا زابير تملس بتاع زخت كانت تقبل تملس كأن السبات تسئل إتمنى أتكاس كأن السبات كتسئل حيس كايو وسن كتحزق كنا somewhere we don't know
حجر حيقنا نابز منسينا لنا قبض عنا قر فنكولينا تايزنا فلوت وان ما لسنا بصراحة منسينا لنا سكاب بزوج نجارا ما فسام نجار سلزين نبرة كنا حقنا حقنا نزار فنكولينا زاغير تايبل عم فلوت جن زاغير حجون عبد زاغير عبدون مقدر له زاغير قنعتك عيت دربي مخنيات غير كحجب سلازلا قنعتك عيت تصقعيو قنعت ابزخونه ቦታ خسرح يخلي الله مسكن እግዚአብሔር قنعت ተሎ ትእኽሉ ብዙሕ ይሎ ትእኽሉ ብዙሕ ይሎ الله مسكن ስለዚህ ከአይ ይኽእል ጎይታ ይባረክ ስለዚህ قنعتنا ተወቅዒ ተርፍኒ አሜን ኖ ብዙሓት ኣለኩም الله مسكن አሜን ናምላኽ ዘለኩም ሰናይ ነገር ግን ወሰን እንዳሓስኩም وسن مالت سامويل حدا نقدر نفسهم زتسقعهم وصو يبلالو እግዚአብሔር ካብቲ በዓት ወጻኢሉ እግዚአብሔር ክዛረቦ ጀሚሩ ታይ ትገብር ኣለኻ ክትገብሮ ዘለካ አሳይመንት ላስት አሳይመንት ያኔራና ነኤላስስ ሂዝ ላስት ታቀናት ከአሳማዓስ ያተብጽሕለኩም መጨረሻ ላስት አሳይመንት ያተሪፋና ቅብአዩ አሃዝ ተካካይል ሳገበር حزائل فستان كبر قبايو أب سوريا قبايو نيو خاص إسرائيل قبايو فينش زين النر أتلاس أسايمنتو سيد عندك كرئكايلو ولا حتى كده قبرايو إذا بيرت قبر تدخل تطفونكو يوم ما تخلص بفنسترات أركنا ساعات قطعني بويتو قرقت بتغير أين برا سراوي أين برا عقمينا برا أفتحين رو تجزيت عقمينا برا توقع عينيرا أفاقن يفرار إلاس كي ترفع سنجلو يهوجن تبع أصدف وايلس دفوا أنا أتفقد ورنا آمين يسوع قويته سلسلة جيبي عقم زي يقولوا بقى في تاج قبرنا كاب كنا عتنا زهد منا مقاتي نو نبغى الله مسك تتحيزنا أنا زي أنا عندي فكر الله نعم آمين أنا الله آمين أنا أخوك آمين باك أو يكاندو ما لازم الله قينا مالك قويته عبارة بيني تقدر يفكرني سنكال كالكلي زابير الله كن فلذا بحسب مهندس حيلي كويتا يبارك إيش كان يتي حدا جنيا نجار أبزي جزيو أبزي بطحان كار إذا من الباش تترجمات قول مالتها لازم سقى حسب من كلا إسماعيل معرف حسب حدا داويد كأننا نعمل زبال داويد حدا جزء إسرائيل نجستات بمولهم نوج تسليفهم من الزرد نبورو جيزين عرف قصة حدا قبل حارس قاخذ التزولد تحت كل رجل تايلنا مسحبوس داويد ما من سراويتون إلياب المالك تحلق من سراويتون نبتوج السدادو لا آخر مريم جنوج سلفوا لنيرو نجستات تاتر حاجة ده نمبر نجستات نوجز وصلوا جيزة داويد نمني اللي هو نحالوه نعرف ساعات أكل خير نو داويد جناب كم إجابيري أتوني وصلنا بري دم لنا مسحوس إجابير دم دلي هو نبرة عوت هو نبرة داويد كمر حقلّايو ملو عوت زرعناه إجابير نداويد يو كمر نجيبه أبزع جيزة اللي هو تليفون تزول لك عقد صبوي ويد ما ساتلايت تزول بركوت صبوي 5 زمن أبز خويني لي خكاس مسح يدل مالتي داويد جن لي يخون قليلة أو أنت قبل ما أطلع يقدس دك أسد لنا أصحابه بسنا دك أسد كاب دك أسد ما تبارابا أو كيزة كوي داويد دك أسد كاب دك أسد ما تبارابا مو pornography خري جمال تقرينا يبلان pornography شيء لا كحلوت كانوا تعلا تطرفنا كريم جمال ريلاكس كون أبزي بوتو زي سرحون كسرحو زبو بوسح قريفو كم زنا قلينا حد قرب مشاور في الكاب صالون تيجي تفت قلنا ملي موبايل كات خفل تا pornography أفتح دقة لكم أفتح دقة موبايل أفتح دقة حانت تعقى تدريهم يرمكم سيطان كندي كفو حانت هالجاي داويد كات دقة خمسة تلس راح أسوي تراعي كم زماننا ريلاكس كوين كاب سالون كم زين كنت نار كذا كيس أو باسل جي تاع تبلكاس
ኖ ሞርስ ከበል ሕዋት ኖ ኖ ኖ ኖ እግዚአብሔር ኣብ ዘይቦቱ ዘይድል ነገር ክንገብር እግዚአብሔር አይደለም ተዘይልቅ ቅንዓትና ክወቅዕ ዝመጽ ሰይጣን ይስዓብድግ ሕድኮ ሽግር ረኺብና ደለና እኮ ሰይጣን ቀደም ሓጢአት ከይንኸዶ ኢና ንፈርሕ ሕጂ ግን መጽ ቋሕ ብለን ቋሕ ጥራሕ ዘይኮነስ ኣብ ጅባና ኣሎ ኣብ መደቀሲና ኣሎ ኣብ ኩሉ ትንክፍ ጥራሕ ብለን ይብለካ only once በአፍካሪ ቢልትካ ምትንካፍ ያተለ ቅንዓትካ በሊዑ ናብ ዘይት ለሓጢአት ከእትወካ ዝኽእል ኣፍ ደገ ይድለባት ተሚገርማ ከም ነርሕቆ ሽግር ተረኺቡ ኣነ ይርሕቆኒ ክስተ ይርሕቆኒ ኣይርሕቕኒ ቅንዓት ኣምላኽ ተለካ ግን ኣይቀርበካን ቃፅወካ ኣሎ ኣይቀርበካን ክትመልኮ ግን ይግባእካ ከም ዝበሎ መፅሓፍ ቅዱስ ክብርና ኣምላኽ ኹኑ ስለዚ ካብዚ ነገር እዚ ክንወፅእ ኣለና ዳዊት ፖርኖግራፊ ይኽእል ጀሚሩ ዘይድልዮ ይኽእል ጀሚሩ ክፉእ ሽዑ ክገብር ጀሚሩ ቅንዓቱ ዝተወቅዐ ስለዚ ቅንዓትና ክቐልዕ ዝኽእል ነገር ሳልሰይቲ ገዛእ ጥቕምኻ ምድላይ እዚ ቅንዓት እዚ ይወቅዕ ብመንፈሳዊ ሕጂ ክሪኦ ደልየ ነዚ ገዛእ ጥቕምኻ ናብ ቤት እግዚኣብሔር ክመፅእ ኮነ ወይ ከነገልግል ኮለና እንታይ ረብሓ ደሊና እንታይ ጥቕሚ ኣብ ዘመንና ገሊኡ ኣገልግሎታት ቢዝነስ ኮይኑ ኣሎ ሓደ ኣገልጋሊ ብዛዕባ ክራይስት ኣትሪሩ ሜቢ ኸማ ትሰብቲ ጎይታ ውሽጡ ሰብ ብጣዕሚ ትሪሩ ክዛረብ ከሎ እንታይ ኢሎም እቶም ገለገለ ነቢያት ዝበሃሉ ማለት እዩ ፃዕዱ ፀለምቲ ማርኬት ናይቲ ምንቅስቃስ ተባላሽወሉካ ኢሎም ማርኬት ጀይ እስራኤል ዝበሃል እዩ ማርኬት ተባላሽሉካ ኢሎም ንጥቕሙ ርእሶም ዝጥቀሙሉ ኣብ መንፈሳዊ ነገር ሰባት ኣለው እንታይ ዱ ጳውሎስ ክዛረብ ከሎ ንምንታይ ከም ኢልዋ ብጣዕሚ እያ ትገርመኒ ፊልጵ 2:21 ኩላቶም ነናይ ርእሶም እዮም ዝደልዩ ብዛዕባ ኣገልገልቲ ኮይተ ኩላቶም ነናይ ርእሶም እዮም ዝደልዩ ነቲ ናይ ክርስቶስ ኣይኮነን ጳውሎስ ሕጂ በጅኻ ጢሞቴዎስ ክትመፀኒ ይለካ ናይ ግድ ኣብዛ ግዜ እዚኣ ኸ ማሪቆስ ከማን የድልየኒ ከተምፅኦ ኣለካ ካልኦት ኩሎም ነናይ ርእሶም ገዲፎም ንኸይዶም ኣብ ጢሞቴዎስ ክጠቕሶ ከሎ ቀዳማይ ጢሞቴዎስ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 ተመሳሳሊ ንሱ ዝኸይድ ዝኾኑ ምክንያት ኣብ ቤት ማእሰርቲ እዩ ክልቲኡ ዴማት ነዚ ዓለም እዚኣ ፈትይዋ እዩ ሓደ ገኒ ናብ ተሰሎንቄ ኸደ ኣገልጋሊ ክሪንኬስ ናብ ገላትያ እዚ በዲሉ ኣይበደልን ኣይፈረጥኩም ግን ገዲፍዎ ቲቶስ ኣይበደለን ግን ሸዓ ግዜ ኣነስ ናብዚኣ ከይደ ከምዚ ዝገብሩ ሓደ ግዜ ማለት እዩ መኻንዮም ዲልኢኹ ኣይፈልጥን ግን ናብ ደልማጥያ ከዱ ልዩ ኸዮም ኣይበለን ከዱ ነናርእሶም ምናልባሽ ጉዳይ ሃልዎም ክኸዱ ኩሉ ገለ ክብሉ ግን ኣብዚ ግዜ እዚ ናይ ገዛእ ርእስኻ ጥቕሚ ክትገብር ትኽእል ቅንዓትካ እንታይ ገብር ማለት ዋቃዒ ማለት ኣብቲ ግዜ ኣምላኽ ዝደልየካ ግዜ ናይ ኣምላኽ ነገር ትገብረሉ ግዜ ናይ ገዛእ ርእስኻ ትገብር ከለኻ ቅንዓትካ ይውቃዕ ስለዚ ጳውሎስ ናይ ገዛእ ርእሶም እዮም ዝብል ናይ ክርስቶስ ኣይኮነን በቃ ግደፎም እዚኦም ሕጂ ስኻ ከም ዝገበሩ ኢሉ ባይዘወይ ትደስ ዝብለኒ ጳውሎስ ዋላ ተሓቃኑ እያ ተፃሒፋ ተሰማዓቶ ተዛረበ ተፃሒፋ ኣይተኸወደት ዋላ ንበዓል ጴጥሮስ ክዛረቦም ከሎ እቶም ሙሪኣት መሰልቲ ዘይጥዕምቲ ቃላት እኳ ሙሪኣት መሰልቲ ሓንቲ እኳ ኣይጥቀሙን ግን ካብኣ ደስ ትብለካ ገላትያ ምዕራፍ 2 ተዛሪቡ ደሎ ደስ ትብለካ እሶም ግና ንጉዙራት ኣነ ግና ንኣሕዛብ ምስ በርናባስ ክኸይድ የማነይቲ ኢዶም ሃቡን ይልካ ደስ ትብል እምበር ክዛረብ ከሎ ዘይጥቀሙ ማለት ብዙሕ ኣይጥቀሙን ሙሪኣት መሰልቲ ልክዕ ስምዒቱ ከም ዘለዎ መጽሓፍ ቅዱስ ኣቐሚጡ ዘሎ ስለዚ ጳውሎስ ኣዘራርባ ገለ ነገር ክዛረብ ክጋጋ ከም ዝኽእል ገለ ርኢካ ማለት ሰብ ስለዝኾነ ወላ ሓንቲ ፈፂሙ ተጋጊ ዘይፈልጥ ኣይኮነን ጳውሎስ ግን ናይ ሓቂ ናይ ኣምላኽ ቅንዓት ዝነበሮ ሰብ ኣብዚኣ ካ ተሰሚዓ ተዛረባ በቃ ናይ ክርስቶስ ኣይደልን እዮም እዚኦም በቃ ገዲፎም ንኸይዶም ከምዚያ ግበር ኢልዎ ስለዚ ናይ ገዛእ ርእስና ጥቕሚ ካባና ከነርሕቕ ይግባአና ናይ መጨረሻ ቅንዓትና ከይጠፍእ ሕፅር ኣቢለ ክጠቕስን ከይጠፍእ ቃል እግዚኣብሔር ኩሉ ግዜ ክንበልዕ ኣለና ዝርዱ ነገር ቃል እግዚኣብሔር ኣብ ውሽጥኻ እንተሎ ዋላ ኩሉ ግዜ ቃል እግዚኣብሔር ኣብ ውሽጥኻ እንተሎ ትም ክብል እንተልካ ኣይገድፈካን ክብርና ኣምላኽ ትፅቡቕ ነገር ናይ ቃል ኣምላኽ ከምኡ እዩ ድሕራ ትበልዖ ፀኒሕኻ ምግቢ እንተበሊዕናዮ ገሊኡ ኣካላትና ንጥቀመሉ ገሊኻ ይወፅእ ሓቀ ዶ ይወፅእ ድዩ ቃል እግዚኣብሔር እንተበሊዕኻ
استعزي بصحايا انت قبل كابزي يفلح حكا كويس هاي بارك تدز اي وصني كتور دف اكا نوع تلكا دف مثالي كانت تتجاربوا ارمياس مثلا عرف اسرات شعات ارمياس بتعم تشجيو قال እግዚአብሔር تفوت سبي نيرو ياملاخ سبي ግን بزعبات كلها تنبيز هما كلها مكره شجره تمارخ خمسكم قلعتوا كندي مكره انصاتو قال بحج انا ايزار احبلي بك املاخ زارو والله تقال موت تلش انت عيلو ግን መጽሐፍ ቅዱስ አይኩዝክሮን ደጊምስ ብሱሙ አይክዛረበን እኮ አንተ በልኩ አብ አጻጽንተይ ተዓጽ አብ ልበይ ከም ዝነድድ ሓዊ ኮነን ዋ ክጽመሞ አይካልኩም ግን አይ አይኮነን ክጽመሞ ተጋደልኩ ግን አይኮነን ፋይት ቀናት ከታ አይገድፈካም ቃል ተለካ نجد كتتنفسه دفعك أولا خلي توصل تنتلك على حاجة سببت واي كتاب هذا نعم لحظة دكاس تسمعكم صبا الله يلك ممكن على ما دكاس خلق له كم داويت فين كله تلك بيزوج سنحكي حاجة نقول لها ودكاس خلق له تهم كهاس كأتو لك سبيت تلاتك زي بالكهاس كأتو مرعب ألمت زبل حين على الله زابيرا قالوا نبلع كنا بيتي تفل ترحا كون تكسخلك كحزك قالوا انت زي الحال كنا تفل قال بمنفس قدس كل جزء نتصلي ابزو كنا جزء هنا هجي كم بروجرام تسرعت راح يكون رومي معرف عصرت خلطت عصرت حدا خزارب كله انت ايلو بقى تقيسوا له نمتكح يتحكي بمنفس تقاطعوا ثاني نمتكح يلوا له زيروس زيل بخنعه انت قولوا بخنعه تنقصقصوا اي تتحكي قنعتكم ايلوا شو بمنفس تكون تصلي ስለዚህ በመንፈስ ምጽላይ ፈርበንት ሆነ ማለት በመንፈስ ምጽላይ ታይገብረካ ነጥራን كله كبرت كان زقدم جيسو قال صباح كبر كله أديت أنا زوج بابا يوم فلح مش مجمع يكون نورمال وتوزي سلام على عدنا بالكاي هذا ما سوانا إذا قدروا بزاي لهم دوا سبعة مش ماتين هم ماتين أنا كوي كتكون حق زرع جن هم ماتين سي حج متعرشة بقى أخذوا سالس مسترهم دم دباركم جبرين عقلهم أنتم يجابون قالوا تباهيلو إنه يجبر تباهيلو شو عدا أتقولوا شكر تاي روز ماي ترابينا محمد كبر أبيلهم ما نتعرف كبر مسبلوا سالسارة قال حتى بقولوا سكب الصوت غيره تجريكا كبيرة أنا غاري فلد تتلا يجي تون دايتم كما علم مساتيوا صبح الصوت غيره بفلا حدث ما حد يخلوا كل أنا صوته بيت أتقبلني أبكر ما أملاك تتوقع فيك خمسة إنه خرورو إني تغير أتاكل بس خرورو داريو نفس فيك أبكر ما سبيله بيجنا نجيبهم تنجلوا اسمه سلسي أنت تتغير سكرا أتقبل جيمو سلسي بخلا كنا تجبر كمالتي كفلح ولا وشتاق كم من النت كابتساك كم نقابها كم أنا يوتساك كبر كنابتس زدليو كارو رو يبلك ويتا يبارك سلز بخنعات ندرخ مخنعات منفس انتهي تقولي لنا تدخل don't quench the spirit quench تبغى كم زي مايك حاول ثاني زي مايك عوتة بالكارت هون تطلعوا لنا كل شعب منفس ثاني منفس هاي تدخل ثالثيتنا مجرشة كم ندفع تحوي تتوقع بيبوري كان عاد كذا تتوقع هم ندفع تحوي زي ندفع تحوي حتى ما تحفل عليها قريب من الامتحانات كم ندفع تحوي تتوقع نخن عاد كان تيجبرو زتف
حزولي حاو كون غير صراح كون غير قالك كون غير كاو كنت أقول تتنك تكن كان عاد كخت في زكن نافع بالله مس أبتي منفس أوستاينا مالت لازم تتنك كاملة فاتحوي تتنكو كاولي نبزابير كان عاد زابير يسوع كريستوس أمانة بسو كريم كتعجبني خمسولو بزقن عاد زوجنا الله مسجن نقويتا كان روينا آمين نعم لخباه كان بلينا بغير عاتي كنيو زمن ولد فرينا نوصل زابير دكفنا يوي الله هنسلنا قويتا يبارك قرب دقائق كتسلينا قويتا يبارك እስከ አሕዋቴ ንዘረባት ሕዲ ኮነ ኣነታ ዘላትኒ ተዛሪበ እግዚአብሔር ግን ልብኹን ዝዛረቡ ብዙ ነገር ክህሉ ኽእል ኣምላኽ ነፍሲ ወከፍና ይፈልጥ መዓይቱ ጌርና ንሰናይ ግብሪ ዝኾኑ ንርእሱ ገንዘቡ ዝኾኑ ህዝቢ ምእንቲ ኸጥሪ ኢየሱስ ክርስቶስ በእጅ ሓሊፉ ኣምላኽ መስገን ሃሌሉያ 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 ዋለው ትሬነህ ማዛይ ለያል ጌታ እሱ ታሪክ እረሳለሁ ምድር ላይ መኖሬ ሳውቃለሁ
Jesus,
Sopra